وسقطوا جرحى أو شهداء لطرد أو أوباش داعش إلى ما وراء الحدود وإلى غير رجعة إن شاء الله. والسلام عليكم ورحمة الله وبركاته. اعلامي اعلام. Cenaze anîna haka bispîrna axê rehma Xwedê li hemû şehîda, şehîdêt 73 fermana û şehîdêt Êzîdxanê temama û hecê piştgiriya Êzîdxanê kirî. Em bejna xwe li ber şehadeta a şehîdêt êt haka li ser vê axê şehîd bûyîn bejna xwe li ber de tewînên û hecê haka miseada me kirî em spasiya wî dikin û hecê ji pişt me baz dayî jî ji xwe kêr nayê min ji bîr bikin. Hêzeke li vê derê de bû li 3 8 2014 ji pişt me baz da heta bi silaha jî nedane me pêşmerga bûn. Wextê pêşmerga reviyayîn paşxweber ev xelkê Şingal hemû li destê Daeş de ma û kete destê Daeş de çek û silahê wan nebûn. Li ber xwedan heta silahê wan hebûn bi rastî li ber xwedan jî piştî silahê wan xelas bûyîn ji xwe ketine destê Daeş û Daeş wisa bi hovane zarok kale mêr ba pîre jin ba çi ba berket ba ya digirtin ya dikuştin. Niha em jî weka meclisa a Şingalê tajê em jî dibîjin tiştê bikeve ser milê me de em jî wê pêk bînin û em şehîdêt xweş bîra nakin û ê hekem firotîn em wî ji bîra nakin û ê hekem me ve hatîm xelas kirin jî şehgirtiyê Ebdela Ocalan bûn kêrnayê em wê jî ji bîra bikin haka eyn kêra qesabê ser kirka me bê em ê her bîjin bijî Serok Apo bijî Serok Apo şehîd namir. تشييع 104 رفاتا شهيدة كوچو 15 ماه سه 2014 اعدام کرین و قوات امني وعشائر وترتيب ومحافظ وهم هادر بون. جماهيرك مزنة و هادنا اعدام كرين سردست داعش 15 ماه سه جريمة بو بحد يعني بحق التاريخ. جنازة دي أو شغلك فني جنازة أفحصا حمد النووي من النووي جنازة وتاني أو تكن دي ساي شلم مراسم رسمي وان هم يقا وان جي إنه بتقدير واحترام. هیروکە مجلسا خانە سۆرێ هاتینە ڤێدرم پیشوازیە ئاوان شیدێت خۆ بکەنە مژبەر شیدێت خۆ هاتینە ئەم ژی دەستخۆشیە لە حکوومەتە عراقێ دکەین ئەم بیژن هەکا خۆل شیدێن مەکردنە خۆدان و ئیرۆ شیدێن مەژ قالێ ڕاکردن و ئیرۆ بگۆرکردن وەکە سێما هەشت هەکە خاینتی نەبانە ئەv شیدێن مەوە نەتکەتن ئەف هەموو سەبەبا بەرزانی و ئەردۆغان و هەکەوە بسەرێ مەهات و پشتمە بازان ئەف شیدێن مەوەکەتن. هەکە سێما هەشت قەوەتە وەکە نوها مەهابا وەم پەروەردەکریبانە وەم زانەبانە کەسی نکاری وە شیدێن بدن و یەکی نکاری وە کەچ و داک و خوشکێن مە بڕەوینب هەزارە هاتنە خەتفان هەزارە هاتنە ڕەواندن هەزارە هاتنە شهیدکردن و ئیرۆ ئەم حەقێوانت خوازن ئەم بژین بەلکی خودێ و خودێ وان شهیدە هەمکە بڕەحەمینێ و شهیدێ ئێوێ شەڕۆژێ هەمکێ بەرخۆدانیەکەکردین بەڕەحەمینێ دی پرسناوەنە. دێلە بخیر هاتنەوەتکم سەر سەر و سەرچاو.